بسم أملاخنا قويتانا إيسوس كريستوس بسم أبو أبن بسم منفس قدوس باراقيتوس بحد أملاخ بسم سلاسي زلعلم سلاسي فتوات سدرا هميت صنحتا سلام أملاخ مسخلاتنا يغون لو معنتي حيزو لكم زمس أو زعبا بزعبا تنبيت كغوني مالتيو ناي مدر حابشا تنساي وينا إيتوبيا تنساي زريو سبات تعين السبات يوم لرئيوه همي الولو سبات يوم للشاقرو زخفو زمن زشاقرو سبات لبل كنرئو كنمكورينا مالتيو كابقلي في طور رأي باروك التحيزنا مسنا يبوتات لبلوو التحيزنا نباخوم كنبلينا مالتيو سكام وداتا مسانا كتغطلدو ناتلاونا سكام وداتا زفيديو زي كترئيوه ناتلاونا بمجمريا نرئو مجمريا نحلفو مليختنينا مالتيو أو أجزابير نقدم سقاوي هوتنا منفسي هوتنا يبلس لبل كخوني مالتيو أنا بمجمريا تايو لأبوتات تيلنا سلست عين السبات زخفو زمن كشاقر ويوم ويدما سلست عين السبات زخفو زمن تشاقيروم نا إيتوبيا مدري تنسى كري يوم نا مدر حابشا تنسى الريو سلست عينت سبات يوم إلوم يقمتوهم مالتيو همي لبلو يوم زوم سبات زيوم انتيلنا بمجمريا لقمتوه أغاننتي بمتت كخوني خاليو بدقمت كخوني خاليو بعينة الاك كخوني خاليو بزار منفس كخوني خاليو كرتت لبلو سبات برخص منفس ناتساقيو فقدو سأبل فقدو قدامات لكاراتوتو منكرا لبصحهم للو سبات زيوم كاوزم لشغروو ويدما كاوزي قدوس نغوس زناي هاغرنا تنساي كابلريو سبات زوم حاده تبايلوم يقمطو مالتيو هامو تبايلو ينغرالو مالتيو ازم تخكل خوينو اني مسلني تخكليو لشاغرو سباتم لرغاغص خو ነገር ስለለለኒ لشاغرو سبات يامنولوم مالتيو زوم سبات زيوم كاوزو خفو زمن هم لشغرو زخفو زمن هم لحلفو زي ناي ኢትዮጵያ ትንሳኤ هم لريو ካብ ብዙሓት ኣቦታትም ለራጋገጽ ኾዩ ብዓለም ክሪኤቶ ለኹ ዝነገራት ሃሙ ኮይኑ እዩ ሃሙ ይልመስል ማለት እዩና ሃመይተ ኢልኹም ብዙሓት ጠንካራ መንፈሳውያን ኮይኖም ግን መንፈስ ካብኦም ለይወፅእ ፈቐዱ ጸበል ፈቐዱ ገዳም ልነብሩ ሰባት ነይሩ ፈቐዱ ኣብ ጸበል ተደብረይ ሰባት ነይሩ ኣብ ፈቐዱ ገዳም ተደብረይ ሰባት ነይሩ ክትሪኦም ተለኻ ዞም ሰባት ግን መንፈሳዊ ህይወቶም ጠንካራታት እዮም መንፈሳዊ ህይወቶም ብርቱዓት እዮም ግን ብመንፈስ ርኹስ ተሳቂዮም ኣብ ጸበል ከርተት ልብሉ ነይሩ እዚኦም ታዮም ኮይኖም ተልና መንፈሳዊ ህይወቶም ሓይሊ ድዩ ለይብሉ ኮይኑ ወይ ዝምስኦም ለሎ ጸበል ሓይሊ ለይብሉ ዲ ኮይኑ ናይ ሚካኤል ጸበል ሓይሊ ለይብሉ ናይ ገብርኤል ጸበል ሓይሊ ለይብሉ ዲ ኮይኑ ኢልና ክንሪኦ ተለና ይኾነይ እግዚአብሔር ልዶልየ ነገር ንዮ ማለት ካብዞም ሰባት እዚኦም ኣነም ታይዶልዩ ተልኹምኒ ኣምላኽ ካብዞም ሰባት እዚኦም ልደለየ ታይተልኹምኒ ዝቅዱስ ግዜ ከሪኦም ስለልደለየ ዝና ኢትዮጵያ ትንሳኤ ከሻግሮም ከሪኦም ስለልደለየ እዚ ቅዱስ ንጉስ ከሪኦም ስለልደለየ ብዝመን ከራዚ ክሓልፉ ብዝመን ከራዚ ክጸግቡ ይገብሮም ሎ ኮይኑ ይረአየኒ ሃሙ ኮይኑ ይስምዓኒ ማለት እዩ ንብዙሓት ሕዋትም ሃሙ ኢለ የጽናዕኖም ሃሙ ኢለም ይነግሮም እየ ዕድለኛታት ምዃኖም እየ ብዙሕ ሻዕ ልገልጸሎም ኣብ ጸበል ለለኹም ሕዋት برخص منفس تساقيو حوات ايزوخم دس يبالخم نا إثيوبيا مدري تنساي تريو سبات سخم يخم زقدس نغس تريو سخم يخم زي حد انجرا العسر تسوي البهال زي معاري صباي دفصل غزي زي انكوان غولاو انكوان غولاو سو غولاو لي نبرو لغزي نسخم يخم تنبرلو نسخم يخم كتشاغرو زي غزي سنايخم غزي ايو ግዚኹም ይኾነ ህዚ ርኹስ መንፈስ ለሳቀይኩም ሰዓት እዩ ግን ግዚኹም ከመጽዩ እግዚአብሔር ልክሕሰልኩም ግዜ ከመጽዩ ምናሴ ትብሉሉ ሰዓት ከመጽዩ እግዚአብሔር ክሒሱኒ ማለት እዩ እግዚአብሔር ክሒሱኒ ትብሉሉ ሰዓት ከመጽዩ ማለት እዩ እና አውለልኩም ደጋጊ ሜል ነገር ብርኹስ መንፈስ ተሳቀዩ ሰባት መፍትሕ ሲኢና ትብሉ ሰባት እንኪርኩም ግን ርኹስ መንፈስ ኮጽልኩም ለይኻለ ሰባት ብዙሕ ናደኹምኩም ግን ርኹስ መንፈስ ክኸድ ለይኻለ ክሽነየልኩም ለይኻለ ሰባት ደስ ይበልኩም በቃ ሃም ዓዊ ሓጎስ ጌርኩም ቁጾርዎ ደስታ ይሰማዓኩም ናይኹም ግዜ ይመጽሎ ማለት እዩ بأخم نأخم يلو أملاخ زخو خفو جزء زنامن كرا جزء زفتح لي ولو جزء كحصر أيو مالتيو زبرهان جزء كم سألنا أيو بزقرا أوان مالتيو
أو زقرا جزيتات أو زقرا زمنات كمسيو مالتي نأخم يلو أو نأخم كخسيلو فتحوا أملاخي كحس أملاخي أملاخنا كريستوس نجوسنا فرادي حق أنيا فرادي أن بمجمريا لحلفو سبات لتبهالو دسي ولو مزم دسي بلغم ناولخو برخص منفس ناتساقوهم فقدوا قدامات كرتتولو فقدوا صبل تنبر سبات برخص منفس ناتساقوهم تنبر سبات زخوفو غزي كتحلفو يخم زصبو غزي كتنبرو يخم دسي بلغم نسخم بزخوفو غزي تحلفو ناي كاوزوم سلسة سبات نسخم يخم زوم حدا عينس زوم حدا سبات مالتي زو خالأي سب لولو زوم خالأت سبات لولو هم عين سبات يوم تيلنا نسوم فقر كريستوس إيسوس أجبيروهم يبل عدهم حادي قوم نقالوا تمرت كمهارو ويدما ناقصنا ناقش تمرت كمهارو عدهم حادي قوم فقر كريستوس أجبيروهم يبل فقر كريستوس أجديدوهم بيت كريستيان كجلجلوا لهم نكريستوس إيسوس فقر لهم جزوهم بيتهم حادي قوم بلمنا ناتم حضروا نأملاك اللمهارو سبات زيوم خلايك حلفوا يوميلو أبوتات يقمطوهم أبوتات يناقر لهم برأي باروكم يقلصوا مالتي إن زوم أنا زو عودنا قس المهارو زوم سرعت لي ولهم نقلوا تمرتات من زو خبيت نقراتني أو نومي يخون قول بالله فقر كريستوس إيسوس أجبيروا يلبل زرأي باركون أبوتات لولو فقر إيسوس كريستوس أجبيروهم عدم حد يقوم سل كريستوس إيسوس فقر لهم نقال إجزابير لنور سبات زيوم كحلفوا يوم يولو بخلاء درجة خلاء عين السبات مالتي زي سالساي زخوفو غزي الحلف زخوفو غزي ليريو زخوفو غزي حليفو زصبو غزي لرسب همزي لي يقمطو مالتي اب عالم خوينو سمع املاخ حدا شع وي خلت شع لصوع نسهاتيو قدوس سغونا كوردوم تقبيلو نبر بكريستوس إيسوس سغاي دم تحتيمو لنبر سب زخوفو زمن شغيرو نا إثيوبيا تنساي نا مدر حبشا تنساي كريو إلو يقمطو إلو ميناغرلو مالتي راي باروكم إلو يقمطو مالتي فيكتور ترينايم معرف شوعته تنبيهما بزعبا نا إثيوبيا نغوس بزعبا نايزي تنساي غزي إيو لناغر مالتي حنت هايمانوت هم تخون أب اسكندريام كركر هم لكايد كاثوليكنا أرثوذكسيان هم لكراخرو بذكركر دما هملي شانانفو هملي سعارو مسترآي ناي اسكندريا ليك اباباسات ناينا ليك اباباس مالتي ناي أرثوذكساويان ناي أرثوذكساوي ليك اباباسات أب سينودا بيت كريستيان آتينا ناي كريستوس إيسوس مسواتي نقرب هاو زي صعدا ريغبيت نامنا يتوريدو ناي يتخكلني هايمانوت مالتيو نامنا يخا صعدا ريغبيت توريدو ግን ናይኻ ይትኽክለኛ ሃይማኖት ኢሉ ብዙ ከማጎቱ ይውስኑ ማለትዩ ዝንጉስ ናይ ኢትዮጵያ ዝቅዱስ ንጉስና ናይ ቆስጠንጢንያ ንጉስ ልኾን ይልብሎ ይስማዓምዑ ብዝነገር እዚ ሃኡ ናይ ሲኖድያ ቤተ ክርስቲያን በሓደ ኣትዮም መስዋዕት ይቀርቡ ማለት ኒያሮም ሊቀ ጳጳሳት ናይ ካቶሊካውያን ሊቀ ጳጳስ ናይ ኦርቶዶክሳውያን ናይ እስክንድራ ሊቀ ጳጳስ ኣብ እስክንድሪያ ናይ ኣባ ሲኖዳ ቤተ ክርስቲያን ኣትዮም ኣብ ዛዕዊ ቤተ ክርስቲያን መስዋዕት ይቀርቡ ክልቲኦም ማለት ክልተ መስዋዕት ይቀርቡ እዚ ንመን ይነግርዋቴልና ቅዱስ ፊቅጦር ለንኡ ለማርታል ነገራይ ኣብዚ ኣምታይ ተግኒው መስለኩም ገልዲ ፊቅጦር ምዕራፍ 7 ማለት እዩ ተይሉዋ ንማርታ ማለት እዩ ኣይዞኹ ደስ ይበልኺ ናይ ኢትዮጵያ ንጉስ ቅዱስ ንጉስ ክነግስ እዩ ሓንቲ ሃይማኖት ኾነላ ግዜ ትመጽያ ዛ ርግቢታው ናብዚ ናይና ሊቀ ጳጳሳት ናብዚ ናይ እስክንድራ ሊቀ ጳጳሳት መንፈስ ቅዱስ ብርግቢት ኣምሳል ናብዚ መስዋዕቲ እሱ ናብዚ ናይ እስክንድራ ሊቀ ጳጳስ መስዋዕቲ ይዓርፍ ማለት እዩ ሃኡ ካቶሊካውያን ኣቦኦም ሊዮን ረጊሞም መጽሐፍቶም አቃጺሎም ናይና ሃይማኖት ሃምል ጽምበሩ እዩ ትንቢት ነጊርዋ ብእኑ ንማርታ ማለት እዩ ሰማዕቱ ቅዱስ ፊቅጦር ማለት እዩ ኣቦታት ዞም ሰባት እዚኦም ሰለስተ ዓይን ሰባት እዮም ዝክፉ እዚ ግዜ እዚ ለሓልፍዎ ዝሓንቲ ሃይማኖት ኾነሉ ግዜ እዚ ማዓሪ ጸባይ ልፈሰሉ ግዜ እንጀራ ለ10 ሰብ ተጽግበሉ ግዜ አንበሳ ምስ በጊዕ ተኹላ ምስ ጤል ልነብረሉ ግዜ ሰላምና ፍቅሪ ኣብ ልነብረሉ ግዜ ኣብዚ ግዜ እሱ ለሪእዎ ሰባት ዞም ሰለስተ እዚኦም ሰባት እዮም ኢሎም ብትንቢት መነጽሮም ተናጊሮም እዮም ማለት እዩ ኣብ መጽሐፍ ኣዋልድም ኣብ ራእይ ባሩክ ሃም ነግኒዮም ሃም ኢሉ ይገልጸልና ማለት እዩ እና ዞም ሰለስተ ዓይነ ሰባት እዚኦም ሃም ለሓልፍዎ እዩ ልነግረና ኣሎ እና አንሕናም ካብዞም ሰለስተ ሰባት ንኾንዶ እዩ አንሕናኸ ኣብዞም ሰለስተ ሰባት ንኣትዶ
أو تلنا كنشاجر ندل سبات تقينا مالتيو زخوفو زي حالفنا زي ناي تنسأي جزي كنرو ندل سبات تقينا نهاجرنا تنسأي نبي كريستياننا تنسأي نهاي مانوتنا تنسأي نهيوتنا تنسأي كنر ندل سبات تقينا هميو هيوتنا مسؤودينا نينا نساعتنا نقرب دون سمع أملاخن توعدن خون نعملو كوتي اللي نادي خون لبل زحتوزم نبانا كخوني مالتي أبوتاتن بخالي تايبلو انتيلنا حدا سب سلست عينت عدل فانتا كبصحو اسونا ترتو سلست عينت كخون كل مني ابو يقول انت زن عدل فانتا تيلنا زحنتي نام جمرا يولم لقمطوا زخفو زمن كيمص انا هالي زي منكرا غزي كيمص انا هالي بموت كوسدو ناملاك كل منيو زعدل فانتازي كعدلو ناملاك كل منونيو يقولوا تلي خوينوم او زخفو غزي سماعتነት كقبل سلا هيمانوتو مسكيرو موتو ناي حسار موت ليخونس ناي كبر موت كموت تقازيفو كومت ليخونا بز مغزفتي بز طورنت مغزفتي بزنا حما مغزفتي بزناي طميت مغزفتي بزنا درك مغزفتي تقازيفو كومت ليخونا القبوس نكبر موت سلال تفتر حدا كريستيان عدلنا فانتو سلا هيمانوتو مسكيرو سماعتነት او زخفو غزيم تقبيلو كعرف إذا عدل إذا كعدل أملاك كل منوني أو إلهم يناجروا مالتي زسا سيعدل تقولوا زخفو زمن شجيرها زنا إثيوبيا تنسأي زي صبغ جزء مرأي مالتي خفو زمن شجيرها صبغ جزء مرأي نايمن كرا جزء حليفها نايرها جزء مرأي إلهم يقمتوا مالتي إنك كوز سلست حدا كريستيان قوينا معاتب أنت قلت إلنا نبل سبات بحكي زخفو زمن كنشاجروا ወይ ከሻግረናን አምላክ ክንልምኖን ኢና ማለትዩ ወይ ደማ ናይ ክብር ሞት ክንልምን ኢና ማለት ሓደ ክርስቲያን በክርስቶስ ኢየሱስ ደም ልተገዘ እንተ ኮይኑስ ክቡር ሞት ክሞት ይግቦ ለጻዲቅ ክቡር ሞቱ ይብሎና ቅዱስ ዳዊት ሞትና ክቡር ሞት ኮኔዎ ተቀዚፍና ክንሞት ይብልናይ ብልወጻናይ ክንቀረ ይብልናይ ብልሃረስናይ ክንተርፍ ይብልናይ በሐቂ بعلامة التفترنا سبات خوينا علامة وهيوت كلينا نيو أوداد أنا علامة كلينيو نموت كنبرينا ننبرم كنموتينا موت غرينا جنزخفو جزي تعاتينا يينا أو زخفو جزي أملاك فقادون تخوينو سمعتنا تقبلنا سلهاي مانوتنا مسكرنا سلهاي مانوتنا دمفسيسنا أملاك وسدنا كنلمونونينا زعدل زكبنا أملاك كنمحصونونينا بحق تلاي خوينون زخفو زمن كنشاغورونينا كشاغرنا كنلمنينا لشاغر سرح كنسرحنينا سجبجب يكون يكون نحاوقنا بدل يكون قاعد حالفو እግዚአብሔር ፍትሐዊ አምላኽ እዩ ሰብ ለዓጾዶ ይልዘርና ለዓጸድና ይምዝራና መቀሬና በለስ ዘሪኻ ወይነይ ተዓጽዲ ስርናይ ዘሪኻ ስክርዳድ ክትዓጽደይ ትኽእል ክርዳድም ዘሪኻ ስርናይ ክትዓጽደይ ትኽእል ሰብ ልዞሮ እዩ ለዓጽድ ግድን ጽቡቕ ዘርኢ ንዝራ ጽቡቕ ነገር ክንዓጽድ ምእንቲ ማለት እዩ ሕማቕ ነገርና ዘርአና ግን ዕድመና ባዕልና ንሕጽሮ ኣለና ማለት እዩ ዕድመና ባዕልና ክንሕጽሮ ኢና ማለት እዩ እና አው ሓደ ነይዋውዚ ሰብል ሓተን ማለት እዩ አው ተለኹም መልሰልኩም ክሐልፍ ማለት እዩ ታይ ልብል ሕቶታት ይመጽእ ይመስለኩም ሓደ ትንቢት ይንገር መሐመድ ክመጽእ ተሎሲ አበቀሺ መስቀሉ ሓዲጉ ክጎይ እዩ ልብል ትንቢትም ይንገር በብዙሓት ቦታት ብዙሓት ባሕታውያን ቀደም ብዙሕ ይናገር ነይሮምና ታይዙ ተይልና ሃሙ ይልባል መስቀሉ ሓዲጉ ጎይ ማለት ሃይማኖቱ አው አይ ምስክሪ ከምዛና ወልና ይነበርና ማለት እዩ ስለ ሃይማኖቱ አይ ምስክሪ መስቀል ማለት መንከራ ማለት እዩ መንከራ ፈሪሑሲ ሃይማኖቱ መስቀሉ ሓዲጉ መንከሩ ሓዲጉ መንከራ ተቀቢሉ መሰማዕትነት ተቀቢሉ ክዓርፍ ልግቦ ነበረ በቀሺ መስቀሉ ሓዲጉ ክጎይ እዩ መንከራ ፈሪሑ ክጎይ እዩ ክሕባ እዩ ይልብለሎ ስትንቢት እሱ እዩ من كمصتو له محمد من يي محمد زي الى انا ارغصኛ ኮይነ ልናገሮ ነገር ይብለይ አብይ محمد ዩ ክብለ ይኽእሊ እዩም ክብለ ይኽእሊ የኾኒም ክብለ ይኽእሊ ንመን ምዃኑ ይንገሮሊ ግን ናይ ሽድሽ ወርሒ ንግስና ምዃኑ ይንገር ማለት እዩ በብዙሓት ሽድሽ ወርሒ ልነግስ ንጉስ ሽድሽ ወርሒ ልነብር መራሒ ተዋሂሉ ልንገረሉ ሽድሽ ወርሒ ለመሓድር ተዋሂሉ ልንገረሉ ኣብዚ ሽድሽ ወርሒ ግን ክርስቲያን ሃምበጊዕ ሃምለ ሓርዶም ለአመነ ለአመነ ብሰይፊ ልብል ሃምለለዎ እዩ ልንገር ማለት እዩ
ሽዱሽተ ወርሒ ሓምለ ሰቀየና እዩ ልንገረሉ ዝትንቢት ማለት እዩ መሓመድ ክመጽእ ተሎ መስቀሉ ዓዲጓ በቐሽ ክጎይ እዩ ኢሎም ኣቦታት ብትንቢት ይናገሩ ነይሮም ማለት እዩ መስቀሉ ልብለሎ ገሊጽ የለኹ خالي متى لبل تنبيت نيوتيلنا أوز قدوس جزء أوز رهوا جزء أوز نا إثيوبيا ناي هاجرنا تنسأي إن كان تمام سبسي تمام عنش أيتم أين بري لبل تنبيت نيو أنا حدا هون ينا بقرأ على فلت أن سبينا نور هون جوتات كوس تلخص تمام عنش أيت كرت تلخصي تمام كرت تلخص باي زوم زلادي ليش شجر زوم زلادي كتف أوز جزيسو ناول خي حسب إلو لخونا جزي عليلو نيرو مالتي هنا همو مالتي خوني بزح شع عملاقنا بمثالي للناجر عملاق سلالغوني منفس قدوس كل جزي بمثالي للناجر أو حموشة معلتي فرقاي كمتسيلو حموشة ميتخويني هنا الناك زابيرم منفس قدوس كل شع كنريو تلنا تايتلنا بمثالي قني سلالناجر تايتلنا زيت أمام سب لولو أمام سبي بقى أمام سبي خوفو سرع لسرح دقامي مارتنيا متتنيا أسماتنيا أو دنقس الدقم مستسرائيل الدقم مسحافة قربيانوس الدقم طبابا سلوم النابلة ملك أساتنا الدقميو أمام خوفو سبيل وانيو دقامي مالتيو متتنيا نعمتاتي زيوميم خفؤاتي لهم لولوت أمام سبات بحاتيات ملتأممنا بزموت كخواني غالي بمدارات كخواني غالي بحميت كخواني غالي بغالي حاتيات ملتأممنا سبات ازويلو لولو انكوان تأمام سب تأمام عنشيتم احالفو انكوان همز عينة سبات سكحالفو وسي يبلو تأمام عنشيتم احالفو يزقزيز اي نبريو زقزيسو اي نبريو زقزيسو إشي زيوم بخفاءات التأمام سبات تخوينهم زت أمام عنشيت لبهالو خطايت أمام عنشيت خطاي بديلوي تايت أمام عنشيت تايت أمام تيلنا ناي دفتراتات ويدما نايت أنقلتي لتقامو سراسر مالتي نن أفارس كواني غالي لمستفقرنا تبهاله نسنفة وسيبنا تبهاله نبزوح لتقامو لقوصلا مسلتاتني مالتي البالو زوم قلتات الصوميو زوم ندقمتي لتقاملهم أماتيو زوم نمتت لتقاملهم عنشيتاتيوم زوم عنشيتي لبهالو قلو عنشيتي لبهالو نرخصات لتقاملو ندقمتي نمتت نعفس زادمزز كخواني خاليو نمستعابد كخواني خاليو نمستسعر كخواني خاليو نمستفقر كخواني خالي نسو بولت كامل لولو زسو زعنت ايت زسو انكوان نسوم كحالفو وسي يبلا زعنت ايتومم اي حالفي زوم نسو ماوز غزي سو اينبري مس اماميم كو غدو مس اماميم كصوريوا مس عنت ايتوم مس دغمتوم مس سراسرو مس قصلا مصلوم اي كوغدوم املاك كصريوم يو قدوس جبريل كصريوم يلبل እና ዝትንቢት ሃምዩ ቅዱስ ገብርኤል ሃምለ ጽሮም ይል ንገር ቅዱስ ገብርኤል ሃምሉ ቆራር ጾም ይል ንገረሉ ማለት እዩ ቅዱስ ሚካኤል ይባርኻ ዝናይ ሰላም ጊዜ ይመጽእ ይባሃል ማለት እዩ ሶሙን ማይዘን ምናምን ይብሎ ብዙሕ ነገር ነውና ጥልቅ ኢለ ናው አያቲ ግን ለሊና ነገር ዙ ይመስለኒ በሃመይና ታይ ተሰርሒና አይና ዝخፉ ዘመን ሸግሮ አዋ ታይ ተሰርሒና አይና ዝጽቦ ጊዜ ንሪኡ ንኽእል ዝቅዱስ ንጉስ ክንሪኡ ንኽእል زي ناي كحسا زمن ناي إثيوبيا تنساي ناي هاجرنا تنساي ناي هايمانوتنا زي تنساي نوس ناي بيتا كريستيان تنساي سي تاي تغيرنا اينا نريو تاي تسرحنا اينا نريو لبل سلاللينا بسلسته نغرام صيلهم نيهم مالتي تاي تسرحنا اينا نري امس املاك خوني بقدس سوقنا بخوردم تتحتيمخا ناملكوتي وتحليكا تحلف يخا بك تحلف يخا نسخام تصبيو ترى نغوس يخوني زلالماو نغوس محمد لك ذكر ክርስቶስ ኢየሱስ ማራናታ ቶሎና ክርስቶስ ኮስ ደካ ማለት እዩ ኣነ ቀዲሜ ከለኹሞ ኣብ ሰማይ ቦታ ክሰርሐልኩም ከዘጋጀልኩም ናይ ኢትዮጵያ ትንሳኤ ንምርኣይ ብቻ ይኹን ክትዘጋጀለለካ ዝቅዱስ ንጉስ ቴድሮስ ጁ መን እዩ ኣይንፈልጢ መን እዩ ዝቅዱስ ንጉስ ሲ ንኡ ንምርኣይ ይኹን ክትዘጋጀለለካ ወገን ኢየሩሳሌም ሰማያዊት እረ ክርስቶስ ኢየሱስ ንምርኣይ ተዘጋጀ ክርስቶስ ኢየሱስ ንምርኣይ ኣይትናፍቆ ብሱር ክትርኢ ትዘጋጀ ካዶ በጎን
ክርስቶስ ኢየሱስ ንምርኣይ ክትዘጋጀኒ ኢካ ንሱ ይልዓቢ ካብዝና ኢትዮጵያ ንጉስ ልመጽ ካብና ኢትዮጵያ ትንሳኤና ኢየሩሳሌም ሰማያዊት ጣዕሚ ይልበልጽ ወገን ንሱ ኢኻ ክትሪኣ ንሱ ናብኣ ክትኣቲ ኢኻ ገሃንም እሳት ተሻጊርካ ዝግዜ እሱ ክትርኢ ኢኻ መንግስተ ሰማያት ክትርኢ ኢኻ ክትዘጋጀ ልግበአካ እና ለኹልቲኡ ለዘጋጀካ ስራሕ ኒኦ ሓንቲ ዓይን ስራሕ ያኮ ለኹልቲኡ ለዘጋጀካ ሓደ ዓይን ስራሕ ምስ ኣምላኽ ኮይንካ ትሰርሖ ስራሕ ምስ ኣምላኽ ኩን እግዚአብሔር ቀደመ ህይወትካ መንፈሳዊ ህይወትካ ይብለጽ አሉ ለነፍስከ እዩ መንፈሳዊ ህይወትካ አሉወሉ ንኣምላኽ ግዜ ሃቦ ንኣምልኮት ህይወት ይሃሊኻ ንኣምልኮት ህይወት ግዜ ሃቦ ንኣምላኽካ ግዜ ሃቦ ንስግደት ግዜ ሃቦ ንጸሎት ግዜ ሃቦ ንቅዱስ ቁርባን ግዜ ሃቦ ግዜ ተሂብካዮ ንኣምላኽ መንፈሳዊ ህይወት ወሊጹኒ እዩ ማለት እዩ እግዚአብሔር ቀዲምካኒ ኢኻ ማለት እዩ መንግስተ ሰማያት ንምእታይ ትዘጋጅ ኢኻ ብቑዕ ኢኻ ትበቅዕ ኢኻ ዝኽፉእ ዘመን ንምሽጋርም ትበቅዕ ኢኻ ናይ ኢትዮጵያ ትንሳኤ ንምርኣይ ብቑዕ ኢኻ ኢየሱስ ክርስቶስ ንምርኣይ ብቑዕ ኢኻ እዚ ቅዱስ ንጉስ ማውዚ ዓለም ኮይንካ ብስጋ ዓይኒ ምርኣይም ብቑዕ ኢኻ ማለት ካብ ኩሉ ንላዕሊ ግን እዚ እዩ እዚ መጽለሎ መንከራ ብቻ ካው ከይነኸአና ንሱ ብቻ ይኾን ናይ ክንፈርሕ ልግበአና ሲኡሉም ክንሻገሩ ባሕር እሳት ገሃንም እሳትም ክንሻገር ለሻገር ስራሕ ከነኢና ዲ ለሻገረና ንኢዲ ካብ ዝሓዊ ታይና ኣሚንና ሽቲ ዝኹሉ ሓፍሓፍ ንብለና ዝኹሉ ንዕንድር ለለና ዝኹሉ ንዘለና ታይና ተኣማሚንና ብሓቂ ለኣምናዩ ነገር ንኦ ወይ ኣመኒና ኣሚንና ብሓቂ ከይን ጉዳ ማለት እዩ ተሓረ ከይጎደአና ብሓቂ ብዙሓት ተጎዲኦም እዮም ፈሊጦም ብለይ ምፍላጦም ዘሊሎም ዋጋ ክፍልዎም ማለት እዩ አንሕና ዋጋ ከይኽፍለና ብግዚኡ ገና ንሃለየን እንቀሕሉ ንመለስ ናብ ኣምላኽ ንስሓ ንእተ ንስሓ ኣቲና ቅዱስ ቁርባን ንቀበል ና ቅዱስ ቁርባን ስርዓት ፈሊጥና ማለት እዩ ሲኡልካ ይቕበል ስርዓት ፈሊጥካ ንፍዳክ የኾነካ ሲኡልካ ቅዱስ ቁርባን ይቕበል መላእክት ብጉጤት እሳት ይወስድዎ እዮም ከኣፍኻ ከይተረድአካ ትቆርብ ተለኻ ማለት እዩ እና ቅዱስ ቁርባን በደንብ ገይሩ ክርድአኩም ንእዎ ና ቅዱስ ቁርባን ክብሪ ና ቅዱስ ቁርባን ቅድስና ና ቅዱስ ቁርባን ሚስጥር በደንብ ተረዲእካ ስርዓቱ ሕጉ በደንብ ክቢርካ ትቆርብ ኢካ ማለት እዩ አው ብትሕትና ልግበአን የኾነና ወልኻ ብትሕትና ሓቂ ተተቀቢልካዮ ንህይወት ክኾነካ እዩ ማለት እና همو ተገርና ክንሻገር ንኽእል ኢና ማለት እዩ ለሻግራ ገዳማትም ንእዎ ኣብ ትግራይ 7 ገዳማት ኢሎም ይገልጽዎን ቦታት ኣነ ይገልጸኒ ሸውዓተ ገዳማት ንእዋ ልስወራ ገዳማት ሰብ ሒዘን ልተርፋ ገዳማት ልተባሃላ ማለት እዩ ንገረለን ገዳማት ንእዋ እና ካብዝ ሕልኹም ይደሊ ጽንሐለይ ኣምላኽ ናይ ሃገርና ትንሳኤ ፈቃዱ ተኾይኑ ከሪኤና ናቱ ሰናይ ፈቃድ ይኹነልና ጎብዙ ጠንኩሩ በርትዑ ሰላም እግዚአብሔር ምስ ኩላትና ይኹን ሰላም ኩንለይ የሻግርኩም ኣምላኽ ኸፉ ኣየግኒኹም